ساݙے علاقے دے ممتاز اور مقبول ناں مرحوم و مغفور جناب لالا فقیر بخش نشئی، ٻہوں وݙا ناں ہے ڈیرہ مراد۔ نوجوانوں کوں تاں پتہ کائنی۔ جی ہاں، جی ہاں۔ میکوں چار مصرعے یاد آئے انہاں دے کلام سݨ تے۔ انہاں نے آکھیا کہ میں ڈیئر ہک ڳالھ منیندی، ہݨ میں ہناں کوں آکھیا، میں ڈیئر ہک ڳالھ منیندی، 1 منٹ میکوں بھاکل پیندی۔ اے انہاں نے انگلش دے وی استعمال کیتے، اردو وی استعمال کیتے، سرائیکی وی استعمال کیتے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کلام دے وچ، لالا فقیر بخش نشئی۔ میں ڈیئر ہک ڳالھ منیندی، 1 منٹ میکوں بھاکل پیندی، کولڈ تھی ویسن ہاں دے پپو، if you ہاں نال ہاں نال۔ واہ جی، واہ، خیر ہووے، خیر ہووے۔ مہربانی، تہاݙی خیر ہووے۔ ایندا مطلب تساں سݨدے ٻیٹھے۔ گزارش کریساں بھائی منور سراج صاحب دی خدمت وچ، بہت خوبصورت لکھدے، بہت خوبصورت پڑھدے۔ جناب بھائی منور سراج صاحب، تالیاں دی گونج ہے۔ سرائیکی قطعہ ہے۔ آس دا ݙیوا ٻالی ٻیٹھاں، آس دا ݙیوا ٻالی ٻیٹھاں، زندگی اپݨی ڳالی ٻیٹھاں۔ آس دا ݙیوا ٻالی ٻیٹھاں، زندگی اپݨی ڳالی ٻیٹھاں۔ ہتھاں اتے کھیر پلا تے نان دا ٻچہ پالی ٻیٹھاں۔ تے جݙاں وقت انسان تے آ ویندے، جݙاں وقت انسان تے آ ویندے، ول سڄݨ کنارہ کر ویندن۔ تے ساری کھیݙ مقدراں دی، کوئی جیت ویندن، کوئی ہر ویندن۔ تے رب طاقت ݙیوے چڑیاں کوں، تاں باز وی ݙیکھ تے ݙر ویندن۔ جݙݨ سیت منور جاڳ پووے، ول ٻݙدے ٻیڑے تر ویندن۔ ہک سرائیکی غزل دے کہ دلبر دی ہک ادا تے دل کوں قرار آندے۔ دلبر دی ہک ادا توں، دلبر دی ہک ادا تے دل کوں قرار آندے۔ توݨیں جو ناراض تھیندے، ول وی پیار آندے۔ دلبر دی ہک ادا تے دل کوں قرار آندے، توݨیں ناراض تھیندے، ول وی پیار آندے۔ تے خمدار زلفاں مکھ تے، خمدار زلفاں مکھ تے آون تاں رات تھیوے۔ خمدار زلفاں مکھ تے آون تاں رات تھیوے، ایں تے ذری تھیندن، چٹا ݙینہوار آندے۔ تے گردن صراحی والی شیشے دے وانگ لشکے۔ گردن صراحی والی شیشے دے وانگ لشکے۔ کونجاں کوں ریس آندی، بݨ تے قطار آندے۔ تے وکھری ادا چلݨ دی، وکھری ادا چلݨ دی، ہر چال وچ نزاکت۔ وکھری چال چلݨ دی، ہر چال وچ نزاکت۔ پاڳل تھی مور آہدن، مزہ ہزار آندے۔ تے لکھاں سئیں منور قدماں دے وچ وچھیندن۔ لکھاں سئیں دل منور، لکھاں سئیں دل منور قدماں دے وچ وچھیندن۔ جیں ویلے سوہݨا دلبر کر تے سنگار آندے، تے دلبر دی ہر ادا تے دل کوں قرار آندے۔